फारूक रजी अल्लाह ताला अन्हु द ज़नकदन हालत शोरो शो नु खपल बचे अब्दुल्ला इब्न उमर रजी अल्लाह अन्हुमा रवगुख्तो वर्तवाई खपल बची तवाई जमादा सर पर डाग बांधे के दवा ता पखौर बांधे के दवा प 22 लाख मुरब्बा मील हुकूमत कई और बची तवई जमादा सर पदे खौर बांधे के दवा बचे वर्तवाई वले वेचे मा बांधे दा अल्लाह तरस राश चे अल्लाह रा तो गुरी चे अमीरुल मुमिनीन दे और रूह ते नवजियो दा मख में दा सर में पदे खौरो के दा आगा गले प्रूतियो दा सर में पखौरो के ककड़ शवे चे अल्लाह में वीनी चे अल्लाह रा बांधे रहमो के नो प 22 लाख मुरब्बा मील हुकूमत कई और चे द ज़नकदन हालत रागे बची तो वही सर राल पखौरो के केदा सर राल पखौरो के केदा डेरे जड़ल अली रजी अल्लाह ताला अन्हु रागे उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु तो वही तो वले जाड़े मर्ग न यरेगी उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु और तो वही मर्ग न यरेगा मा खुपदे यरेगम चे द मर्ग न पस पस पीखी मर्ग न पस पस पीखीगी दागी यरा दरा सरा दागी पी कर देरा सरा चे मर्ग न पस सुदी वे अली रजी अल्लाह ताला अन्हु और वही मख पकेगा मा द द्वाड़ो जिहानो सरदार न औरी दलियो स्ता पबारके और द अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु बारके मौरी दलियो सय्यदा कुहूलिल जन्ना चे उमर और अबू बकर सिद्दीक रजी अल्लाह अन्हुमा दा बद्वाड़ा द जन्नत के द खल्क़ सरदारानी दा तिनमा औरी दलियो तो वो लिखा पे वे माता उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु फरमाइल चे दा बतद अल्लाह पमख के उए दा बतद क़यामत पोरस दा गवाही वर के चे दा मा द द्वाड़ो जिहानो सरदार न औरी दलियो अली रजी अल्लाह ताला अन्हु और तो आवजब हुआ लक खुशाल शो विच जका चे अली रजी अल्लाह ताला अन्हु द क़यामत पोरस उई चे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम वीलियो चे दा द्वाड़ा बद जन्नत सरदारानी नो द नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खबर खुदा अल्लाह खबर है और दा अल्लाह वीली दी नवेद उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु बेड़े बा अल्लाह पार की दुमरा वरसर पी करो दुमरा आजजी प वक्त ज़नकदन की बिया बची तवाई चे माना कल रूह वखीजी वफात शमा जमा लाश दंद कवई नो लाश पमे बार के दी और बिया बलाड शिदा आयशी रजी अल्लाह ताला अन्हा न तपोस वके चे माल अखपल कोर के द दफन ज़ैरा कियो कना माते पजवंदाना खकड़ियो शायद चागा जमा द वजी नहीं कड़ियो न तब वर्त हुआए चे बार यो मुर्दा प्रोते अगल इजाजत वरके क इजाजत वर्को नमा बदपन के और को इजाजत रद्रा न कनुमा बन दपन कवे बचे रागे द उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु लाश बार प्रोते आयशी रजी अल्लाह ताला अन्हा तवाई न अमीरुल मुमिनीन दे और न उमर दे बार द यो मुर्दा लाश दे इजाजत कई चिस्ता कोर के दपनश आयशा रजी अल्लाह ताला अन्हा वही जमा इजाजत दे राय उड़े चिकल दपन कौ यो सहाबी वाई वही बल सहाबी जमात प उगो बांधे लाश यखेव और दिसी उमर फारूक रजी अल्लाह ताला अन्हु तो वकतल वर्तवे दास्ता जय हो दास्ता जय दे दा चिपके दपन केगी वे चे मा ढेर करता औरी दलियो चे द द्वाड़ो जिहानो सरदार बवे जरवत लमा अबू बकर सिद्दीक रवत उमर रवत ज दाखिल शुमा अबू बकर सिद्दीक दाखिल शो उमर फारूक दाखिल शो उमरा मा ढेर करता औरी दलियो द द्वाड़ो जिहानो द सरदार ना क्या गबा कल खपल नुम वागस्तो नो बिया बे वर सरस्ता और द अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु नुम आगस्तो
ستاسو نمونه د ځان سره یو ځای اغوستي وو نو ستاسو دا ځای دی تاسو به د ده سره یو ځای دفن کیږئ او احادیثو مبارکو کې راځي د دواړو جهانو سردار یو ورځ یو طرف ته ابوبکر صدیق رضی الله تعالی عنه دی بل طرف ته عمر فاروق رضی الله تعالی عنه دی دواړه یې داسې لاس نه نیولي دي صحابو ته وی هاکذا نبعث یوم القیامه ای صحابو مونږ ته وګورئ مونږ به درې واړه دقه شان په ورځ د قیامت د قبر نه پاسو څنګه چې مې داسې نیولي دقه شان به درې واړه مونږ قبر نه پاسو نو نبی کریم صلی الله علیه وسلم ورته دنیا کې پیشنګویې ورکړې وي خو بیا به ورسره هم غم ابوبکر صدیق رضی الله تعالی عنه به په لاره روانو چې مرغۍ به یې ولیدله وی مرغۍ ډېره بختوره په یوه څانګه کینی او په بله څانګه کینی او خورې څکي او چې مړه شي جو خبره به ختمه شي بیا در سره وروستو حساب نشته دی مرغۍ ته به یې وی ته بختوره او حال دا دی چې د دواړو جهانو سردار ورته ویلي و ابوبکر صدیق رضی الله تعالی عنه ته وی انت صاحبی علی الغار ته په غار کې زما ملګری وي نو وصاحبي علی الحوض په حوض کوثر بم ته زما ملګری دا ورته نبی کریم صلی الله علیه وسلم ویلیو یو ورځ ورته د دواړو جهانو سردار فرمایي وی زه جنت ته لاړم ابوبکر صدیق رضی الله تعالی عنه ته وی کله لاړم فی المنام او فی لیلة المعراج یا په شپه د معراج یا خوب کې جنت ته لاړم ابوبکر صدیق رضی الله تعالی عنہ خپه شو د دواړو جهانو سردار ورته وی ولې خپه شولې وی زه وامه چې زه در سره وې نو چې زه در سره وې د دواړو جهانو سردار ورته فرمایي ابوبکر صدیق رضی الله تعالی عنہ مه خپه کېږه دا زه چې کوم جنت ته تللی ومه دا په ټولو انبیاو حرام دی چې څو پورې ورته زه نه یم تللی او په تمامو امتونو حرام دی چې څو پورې ورته زما امت نه تللی او زما په تمامو امتونو حرام دی چې څو پورې ورته ته نه تللی دغې جنت ته خو به ړومبې ته ځي عایشه رضی الله تعالی عنها فرمایي وایي زه ناست وم او زما پلار راښکاره شو ابوبکر صدیق رضی الله تعالی عنه وی د دواړو جهانو سردار ورته فرمایل انت عتیق الله من النار ته آزاد شوی د الله د اور نه فیومئذ سمی عتیقا د هغې ورځې نه پس زما د پلار نوم عتیق شو خلق به ورته عتیق وي عتیق معنا د جهنم د اور نه آزاد شوی صحابي صدیق معنا چې ژوند کې دروغ نه دی ویلي نو داسې د لوی پایې خلقو بیا به الله ته عاجزي کوله ما نه مرغۍ غوره ده ما نه واښه غوره دی دا عاجزي به یې کوله چې الله آخرت آباد کړي نو انبیاو چې څه عاجزي کړې ده دې کې مونږ او تاسو ته تلقین دی چې هر ټیم الله ته عاجزي کوئ فرمایي فدلهما پس لاندې مرتبې ته یې راکوز کړل دې دواړو لره بغرور په دوکې سره فلما ذاق الشجرته هر کله چې وڅکلو دې دواړو د دې ونې نه بدت لهما سوآتهما نو ښکاره شو دې دواړو ته عورتونه د دې دواړو وطفقا یخصفان علیهما شروع شول دا دواړه چې لګولې په خپلو ځانونو باندې من ورق الجنه د پاڼو د جنت نه وناداهما ربهما آواز کو دې دواړو ته رب د دوی علم انحکما آیا ما نوی من کړي تاسو دواړه عن تلکما الشجرتی د دې ونې نه د دې ونې نه ما نوی من کړي واقل لکما او نو ویلي ما تاسو ته ان الشیطان لکما عدو مبین چې بېشکه شیطان ستاسو دپاره دشمن ښکاره دی
قالا اویل دی دوارو ربنا اے رب زمونگا ظلمنا انفسنا ظلم کڑے دے مونگ پخپلو زانونو باندے نقصان کڑے دے مونگ دخپلو زانونو دا اللہ سوک نقصان او تاوان نشی کولے وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا کبخن و نکڑی تا مونگ تا وَتَرْحَمْنَا و رحم و نکڑی پا مونگ باندے لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ نو خام خواب شو مونگا دا تاوان والونا